گل بات کرنے آں کہ الیکشن ووٹ کس کی دیسن۔ السلام علیکم بھائی۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ۔ الحمدللہ۔ اے دسو، الیکشن آئی رہے ہیں آزاد کشمیر کی، تے ووٹ کیڑی جماعت کی دیسو؟ نون لیگ ہی جناب۔ نون لیگ کی؟ جی۔ اچھا، نون لیگ نے کیڑے کینڈیڈیٹ نے اتھے ڈڈیال وچ؟ کوئی پتہ نہیں۔ اچھا، کینڈیڈیٹ نا نہیں پتہ سی۔ اچھا، ووٹ پھر بھی؟ نون لیگ کی دیساں۔ اچھا، میکی اے دسو، سوشل میڈیا تساں استعمال کرنے ہو؟ جی، بالکل۔ ٹھیک۔ اچھا، نواز شریف صاحب، بڑے الزامات لگے انہاں پر، انہاں نے بارے تساں نا کیا خیال ہے؟ آئی چور آ جی۔ No, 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 no. نواز شریف صاحب؟ چور ہاں۔ چور۔ ملک کی لٹی کھائی گئے۔ اچھا، پھر نون لیگ کی ووٹ کیاں دیسو؟ اساں نظریاتی کارکن ہاں جی، انہاں نے پرانے کارکن ہاں اساں۔ ساڑی جماعت ہی نون لیگ ہے۔ کیا ہویا چور آ تے؟ یعنی کہ تساں کی اس گلا تو کوئی اعتراض نہیں کہ او؟ کوئی اعتراض نہیں جناب، اساں پھر بھی نون لیگ نال ہاں۔ کیا ہویا چور آ؟ اچھا، کینڈیڈیٹ نا ناں دباؤ نا جی۔ او سر نہیں نا پتہ اس کینڈیڈیٹ کون آ ساڑا۔ اچھا، پھر نواز شریف صاحب اگر دوبارہ وزیر اعظم بنن تے تساں نا کیا خیال ہے؟ بنن جی، پھر ملک کی لٹن ایک واری۔ تساں کوئی مسئلہ نہیں۔ اساں کوئی مسئلہ۔ اچھا، عوام نے حالات ہن چوکا جلنے تے مزید لوکاں نال گل بات کرنے آں۔